جهڙا منهنجا سپرين تهڙي روح رهاڻ. جهڙا منهنجا سپرين تهڙي روح رهاڻ لهي ڪين لطيف چوي سڪ سلامن ساڻ جيسين نه وڃان پاڻ تيسين نينهن نياپو نه ٿئي. رات جي پيٽ ۾ اماڻيل يادگيري شايد تنهنجي اکين تائين ڪنهن پکيء وانگي اڏري لهي پئي ته منهنجي خط کي چمي ڏئي ڪنهن چؤديواريء مان هوا جي آڌار تي منهنجي پار اماڻجان آئون تنهنجي خط جي انتظار ۾ رهندس ڪنهن اڃايل پکيء جيان. ها منهنجا پرين توکان سواء منهنجي زندگي رولاڪين جو رڻ جاڳي ٿي. آئون تنهائي جي تات ۽ اڪيلي رات کي پنهنجي بيوسيء جو بار سمجهان ٿو. ها جاني تون ناهين ته رات به ڪنهن اڻ کٽ ڀاتيء جيان لڳي ٿي. تون ناهين ته رات مون کي ريٻارين جي راڄ تان لٿل پکين جي ڪوڪ، ڪارونجهر جي ڪور جيان اوچي لڳي ٿي. بي ناميء جي بيتن کي پڙهندي رات گذاري ڇڏيان ٿو. تون ناهين ته آئون اڻ کٽ اوجاڳن جا منهن به موڙي سگهان ٿو. ها پرين هاڻ ته وسڪاري جون وڄون وطن تي وريون آهن. گرم هوائون، تپندڙ ڏينهن، آڙنگ اوڙڪون ڪري وريو آهي. ۽ ائين لڳي پيو ڄڻ اجهو ئي مهراڻي جا منظر مهڪي پوندا. برساتون وسنديون، ڀٽن تي گاهه ڦٽندا، ميگهه ملهاريون ٿينديون، ڌنار سينڍ ۾ ماروي جا سر ڳائيندا، هاري گوار ۽ ٻاجهر مان ليڏاڻ ڪڍندا. پاڻيء لاء تڙپندڙ تاڙو پنهنجي ڳوٺ جي وڏي ترائيء مان اڃ اجهائيندو. مهراڻي جي مهڪيل مند جهڙا منهنجا پرين، آئون روز چاهيندو آهيان ته تنهنجي يادن کان اوجهل ٿيان، پر آئون جيترو توکي وساريان ٿو، اوترو تون مون کي ويتر ياد ايندي آهين. ها پرين، محبت به ڪيڏي نه عجيب شيء آهي. ها، محبت ۾ اگر عاشق کي پنهنجو محبوب ملي وڃي ته اهو عاشق دنيا جو امير ترين شخص بنجي وڃي ٿو. اگر ان عاشق کي پنهنجو محبوب نه ملي ته اهو شخص دنيا ۾ رسوائي جي ور چڙهي وڃي ٿو ۽ پوء هو پنهنجون سڀ حسرتون، خواهشون وساري ويهي ٿو. هوا جي جهونڪي تي منهنجو هي وجود ٽڪرا ٽڪرا ٿي وڃي ٿو. هن ميوڳي مند ۾ آئون توکي ڏاڍو ساريان ٿو. تون خبر ناهي ته ڪنهن جي ڀانڪرن ۾ هوندين. ها دلبر رات جي پيٽ ۾ لڙهي ويل لڙڪن جي هن دنيا وارن کي ڪهڙي خبر ته ٻن دلين جا وڇوڙا ڪيڏا نه اذيت ناڪ هوندا آهن. روز ڪنهن جي ياد ۾ پاڻ پسائڻ، پنهنجو پاڻ کي هن دنيا کان لڪائي رکڻ، ڌار دليون ڪيئن جيئنديون آهن، سور ۽ صدما سهنديون آهن، روز ئي لڙڪ ڪي لاڙي پنهنجو پاڻ ئي پيئنديون آهن. ها پرين ڪجهه حال احوال اهڙا به هوندا آهن جيڪي خط به نه ٿا سلي سگهجن. ڪجهه ڳالهيون اهڙيون به هونديون آهن جيڪي لکڻ بدران زبان سان چئجن ۽ هاڻي خط به ڪافي ڊگهو ٿي چڪو آهي، موڪلاڻي آهي ڪونه، سدائين گڏ آهيون، ڪنهن شاعر جي هنن سٽن جيان ته. سڪن جي سڳن جا ڇڪي جهلج ڇيڙا، سڪن جي سڳن جا ڇڪي جهلج ڇيڙا، چڱو پار ٻيڙا، چڱو پار ٻيڙا.